شتاء شتاء winter صيف صيف summer ربيع ربيع spring خريف خريف autumn تساقط الثلج تساقط الثلج snow مطر مطر rain سحاب سحاب cloud برق برق lightning ذباب ذباب fog ندى ندى dew غبار غبار dust ظل ظل shadow قوس قزح قوس قزح rainbow سماء سماء sky شمس شمس sun قمر قمر moon أرض أرض earth بحر
البحر ocean موج موج wave شاطئ شاطئ beach شلال شلال waterfall نهر نهر river بحيرة بحيرة lake فيضان فيضان flood حقل حقل field جزيرة جزيرة island صخر صخر rock حجر حجر stone كهف كهف cave نفق نفق tunnel صحراء صحراء desert واحة واحة oasis تلة تلة hill بركان
burkan, volcano, nar, nar, fire, dukhan, dukhan, smoke, hawa, hawa, air, Subscribe for more